تے سودے اتھوں انویندی ٻیٹھی آں۔ او کمبر جیڑھی چلھ کنے لکیندی ٻیٹھی آں۔ آکھے میݙے وارثو، او جݙاں مر ونڄاں، میکوں ٻاہر نہ دفن کراہے، میݙی اتھائیں قبر بݨاہے۔ او مرݨ دے بعد وی میکوں گھر والے دا نافرمان نہ بݨاہے۔ اماں اوݙوں میݙے گھر والے دی شہادت تھئی ہے۔ کجھ ݙیہاڑے گزرین، میݙے ابے دی موت نیڑے تھئی۔ میݙے بھرا کوں آکھیس، ونڄ وے میݙی دھی کوں گھن آ، میݙے بعد پتہ خیال رکھیسو یا کائنا، اوندی سنبھال کریسو یا کائنا۔ جݙاں بھرا آئے، آہدے بختیں والی، ابے دا آخری دیدار اے، تیݙی انتظار اے۔ آہدی ویرا، سوہݨے محمد دے عاشق دے آرڈر اچ ٻیٹھی آں۔ گھر والا روک تے ڳئے، او پیو کوں رساوݨ تاں سوکھا اے، ہݨ میݙے اتے حق زیادہ گھر والے دا اے، ہوں کوں رنجاوݨ اوکھا اے۔ میں جݙاں واپس ونڄݨ پئے تے خبر ملی اے، وے نینگرا جلدی دھرک۔ وے ابا مکلا ڳئی، لحظہ گزرے، موت جھڳا ودا ڳئی۔ ول بھنے آہدے میݙی بھیݨ آخری ویلے، ول قیامت تئیں سکسیں ابے کوں ݙیکھݨ کیتے۔ رو تے آہدی ویرا، میں اپݨے گھر والے دے آرڈر اچ ٻیٹھی آں، مدنی سئیں موجود ہن، ونڄ موکل گھن آ، ول میں ڄلدی آں۔ جݙاں ڳئے عرض کریندے، کریما، میݙی بھیݨ کوں گھر والا گھر ٻلہا تے ڳئے، روک تے ڳئے، ہݨ شہید تھی ڳئے، میݙا ابا مکلا ڳئے، میݙی بھیݨ ونڄݨ چاہندی اے، موکل ݙیندو یا کائنا؟ فرمائنے، جینکوں گھر والا موکل نی ݙیندا، مٹھا محمد آرڈر نی فرمیندے۔ سبحان اللہ۔ اے مسلمانو، جینکوں نبی سئیں اجازت نہ ݙیوے، اڄ توں میں آہدوں گھن گھر والا جو کائنی کھڑا، بس میں جو آیا کھڑا، ڄل پئی میݙے نال۔ لیکن مسلمانو، آہدے سئیاں ول کیویں تھیسے؟ ڳالھ میں مکائی ٻیٹھاں تے سبحان اللہ آکھو، جیویں ہک ݙیڈھ منٹ دی ڳالھ ہے۔ سارے حضور دے عاشق سبحان اللہ۔ حضور سئیں دے رنجے ہوئے آپ فرمائنے، پہلے جیندے کنے، جیندے ویندے ہن موئے کنے، تے موئے دا دیدار ول کریندے ہن۔ اڄ میں محمد دا آرڈر ای، اونکوں غسل ݙیواویں، کفن پواویں، گھوٹ جݙاں بݨاویں، پہلے دھی دے گھر گھن آویں، پہلے دھی کوں ابے دا منہ ݙکھاویں، ول بے شک ونڄ دفناویں۔ جیڑھے ویلے لاش بابے دی چا تے آئے نا، بی بی قدمیں ڈھٹھی اے، آہدی اے، ابا رس ڳیا ہوسیں، لیکن کریما، بھاویں تیکوں رسائی ٻیٹھی آں، عرب دے ماہی کوں تاں منائی ٻیٹھی آں۔ سبحان اللہ۔ فرمائنے، جیڑھے ویلے دفنیج ڳئے، رات جو تھئی اے، یتیم ٻچی کوں نندر آئی اے، خواب دے وچ نکھڑیے ابے زیارت کروائی اے، خواب دے وچ آہدا پئے، میݙی ٻچی۔